چوڻ جي لاء چئي سگهجي ٿو زندگي روان دوان آهي پر حقيقت ۾ زندگي دونهان دونهان آهي. صبح دونهان دونهان آهي، منجهند دونهان دونهان آهي، شام دونهان دونهان آهي. اگر جيڪڏهن ائين نه هجي ها ته شاعر ائين ڇو چوي ها ته شام هي دونهان دونهان. سو منهنجا سڀئي صبح سڀئي شامون دونهن سان ڀريل اٿئي. ۽ انهن دونهن کي سگريٽ جو دونهون نه سمجهجان. هي سگريٽ جو دونهون نه آهي. هي اهو دونهون آهي جيڪو نظر به ناهي ايندو ۽ ماڻهو کي رک ڪري ڇڏيندو آهي، ماڻهو کي جلائي ڇڏيندو آهي، ماڻهو کي ڀسم ڪري ڇڏيندو آهي، ماڻهو جو وجود ميساري ڇڏيندو آهي. حقيقت ۾ زندگي اها نه هوندي آهي جو ماڻهو زنده رهي. زندگي اها هوندي آهي جو خوشيء ۾ گذري، پنهنجن پيارن سان گذري، پنهنجن دل وارن سان گڏ گذري. توکي خبر هوندي ته ڪي ڪي ماڻهو زندگي ۾ ائين هوندا آهن جسم ۾ روح، جسم مان جيڪڏهن روح نڪري وڃي ته باقي جسم جي اهميت ڪهڙي رهندي آهي؟ جسم ڌپ ڪري ويندو آهي. پر جڏهن پنهنجو ڪو پيارو ماڻهو گڏ هوندو آهي، ائين محسوس ٿيندو آهي ته سڄو ماحول خوشبو سان واسجي ويندو آهي. سڄي ماحول ۾ خوشگوار احساس ٿيڻ لڳندو آهي ۽ جڏهن پيارا ماڻهو گڏ ناهن هوندا ته سڀ احساس مري ويندا آهن. خوشبو بدبودار ماحول ۾ تبديل ٿي وينديون آهن. مان اڄ به اهو چوان ٿو ته توکي کوڙ سارين ڳالهين جو احساس نه ٿي سگهيو. سمجهڻ جي باوجود کوڙ ساريون ڳالهيون تون نه سمجهي سگهين. ڄاڻڻ جي باوجود به تون اڻڄاڻ رهين. توکي ان ڳالهه جي به خبر آهي ته مارڻ جي لاء رڳو گولي جي ضرورت نه هوندي آهي. ماڻهو کي ته جدائي به ماري ڇڏيندي آهي. ماڻهو کي ته اڪيلائي به ماري ڇڏيندي آهي. پر ڪجهه ماڻهو تو وانگر هوندا آهن جيڪي قاتل هوندي به قاتل ناهن سڏائيندا. قاتل هوندي به مسيحا سڏائيندا آهن جيئن تون. قتل ڪرڻ جي باوجود، جذبن جو قتل ڪرڻ جي باوجود، خوابن جو قتل ڪرڻ جي باوجود اڄ به پاڻ کي مسيحا ٿو سڏائين. قتل رڳو ماڻهو جو ناهي ٿيندو، قتل خوابن جو به ٿيندو آهي، قتل اميدن جو به ٿيندو آهي، قتل جذبن جو به ٿيندو آهي. خواب، جذبا ۽ اميدون سڀ قتل ٿي ويون آهن، پوء به تون چئين ٿو. ته زندگي روان دوان آهي. زندگي جو سفر جاري آهي. ها بلڪل زندگي جو سفر جاري آهي. پر هي جيڪو تون سفر ڏسين ٿو، هي جيڪو سفر توکي نظر اچي ٿو، اهو سفر سنڌي وارو سفر نه آهي. سنڌي وارو سفر وسيلي ظفر هوندو آهي، انگريزي وارو سفر وسيلي عذاب هوندو آهي. بهرحال ڪيڏي مهل اچ ولاگ پارٽي ۾ شامل ٿي وڃ ته توکي زندگي جي باقي رهيل حقيقتن جي خبر پوي.